السلام علیکم گلیں چاروکاں، من شمارا وش اتک کناں وتی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءِ تہا۔ گلیں چاروکاں، مرچی ما گپ جنیں سلیم امین ءِ یک جوانیں البمی سرا و آئی بارو ما شمارا سرپدی دیں، آئی شاعر کئے ایں، آئی نام چی ایں اور آئی شعرانی بول چی ایں۔ گلیں چاروکاں، اگاں کسی ءَ مئے چینل سبسکرائب نہ کتا، گڑا برائے مہربانی چینل ءَ سبسکرائب بکن اور ساتھ ساتھ گھنٹی ءِ نشان جنگا بے حال مبی، پرچا کہ آؤکیں ویڈیوانی نوٹیفیکیشن شمارا ہمیدا ملاں۔ اور انشاءاللہ دگہ گپے من شمارا گوشگ لوٹاں کہ عید ءَ ہرچ نوکیں البم کئے انشاءاللہ مئے چینل سرا دوستاں چہ ساری شمارا آئینی اپڈیٹ رساں۔ بیائیں رویں ما وتی مرچی ویڈیو سرا۔ مرچی ویڈیو سلیم امین ءِ پیت بند 10 سرا، بزاں آئی نام کاروان، ندریں پہ بہار علی مراد ءِ نام ءَ۔ اے پیت بند ءِ تہا سلیم امین ءَ ٹوٹل 19 سانگ ریکارڈ کتا اور اے سانگ چو اے وڑاں کہ سینگ ءَ ترانگے، گرپتاریں زبیر مختار، اوکے ہر بیگاہ سنگارے فقیر رحیم، کنجلیں چماں بہار علی گوہر، اے خدا دنیا ءِ بہتا نعیم دوشنبے، ہم تہا مہلب رچاں نصیر عادل، او دلربا زبیر مختار، ہما بلکا پالے جتا اورنگ جوشانی، بالی مرگاں شما بال کنیں جاوید عزیز، راہا رواں ترا یاد کناں سلیم ثابت، جیگ پلاں سنج بستا صالح محمد صالح، کاروان کاروان زبیر مختار، منی وابانی دنیا، عذابانی دنیا، ڈولی بیگ، زندگی ءَ ندر کتا اورنگ جوشانی، آسیں زہیراں ایر کنے شہنواز شاہ، تو من زاناں بے وفائے زبیر مختار، نوکیں جہانے پہ ملنگاں مبارک قاضی، آ قسمتے کہ تئی سانگ بوت نعیم دوشنبے، سنگ سرے شیشگ پرشی یلدے دلے نادانا عارف عزیز، منا زرتا تئی زہیراں خالد ارس۔ گلیں چاروکاں، اے البم ءِ سازندہ چو اے وڑا ہاں، کیبورڈ ظہور خان زیبی و زڈ اے شانی، بانسری نومی، سارنگی غلام محمد، ریکارڈسٹ و مکسنگ حفیظ بلوچ، ردم لالا عثمان، سروز عارف مزار، سیکشن وسیم بائی، ریکارڈنگ بلوچ اسٹوڈیو لیاری کراچی، بینجو استاد رسول بخش فرید۔ گلیں چاروکاں، مئے مرچی ویڈیو ہمیشیں۔ اگاں شمارا مئے ویڈیو دوست بو گڑا کمنٹ الم بکنے۔ شمارا سلیم امین ءِ کجام کیسٹ دوست بی اور اے کیسٹ کاروان تہا شمارا کجام شاعر ءِ گانا دوست بی، الم وتی کمنٹاں کمنٹ باکس توکا بدییں۔ اگاں شمارا مئے ویڈیو دوست بو، چینل ءَ لائک، شیئر، سبسکرائب کنگا بے حال مبیں۔ ملیں دگہ ویڈیو تہا۔ کجائیں وش و وشحال باتیں، وشیانی نود شما سرا ساحل و ساچان باتاں۔ منتوار۔